سبحان الله رات اتي رهيا، صبح فجر پڙهي جو ويا بندر تي ته جهاز ۾ چڙهجي منهنجا دوستو ٻيا به ماڻهو چڙهيا، حضرت مخدوم صاحب محمد هاشم به چڙهيو آ، پر جنهن وقت ۾ عبدالرحيم گروڙوي هيء جهاز تي جو قدم مبارڪ رکيو آهي ته جهاز ۾ منهنجا پيارا وجد طاري پيدا ٿي وئي آ، جنبش پيدا ٿي وئي آ، ڪيڏي مهل جهاز هن پاسي ليٽي، ڪيڏي مهل جهاز هن پاسي ليٽي. منهنجا پيارا ماڻهن کي جهاز جي پائليٽ چيو ادا ماڻهو زياده آهن، وزن ڪم ڪريو، ماڻهو گهٽ ڪيا، گهٽ ڪيا، پر جهاز رڪڻ جو نالو نه پيو وٺي. سي محمد هاشم فرمايو عبدالرحيم هيء جهاز جي حرڪت ائين مڙئي ناهي، يا ڪرامت تو ۾ آ يا ڪرامت مان محمد هاشم ۾ آهي. معاملو توتي مون تي ختم ٿي ويو. اهو چئي سي محمد هاشم لٿو ته به جهاز نه پيو بيهي. سي محمد هاشم چڙهيو، مخدوم عبدالرحيم جو لٿو ته جهاز بيهي رهيو. ساڪت ٿي، خاموش ٿي بيهي رهيو. وري جو سائين قدم رکيا ته جهاز وري به حرڪت ڪئي. ٽي مرتبا ائين ڪيا. منهنجا پيارا دوست رڳو مخدوم صاحب جي اکين ۾ لڙڪ ڀرجي آيا. محمد هاشم کي عرض ڪئي سهڻا! شايد اهو دلبر مديني وارو مير منع فرمائي رهيو آ. بهرحال مان ضد نه ٿو ڪريان. مان جا سائين توهان وڃي رهيا آهيو پوء اهو اکين ڏٺو احوال منهنجي مديني واري کي ٻڌائجان. وڃي منهنجو حال عرض ڪجان سهڻا! او گروڙ جي ٽڪرين تي گروڙ جي ٿر واري ڀٽن تي تنهنجو غلام رهندو آ. عبدالرحيم هن جو نالو آ، جيڪو صبح شام اها ئي دعا گهرندو آ ته منهنجا الله سائين منهنجون عرض اکائين اها آرزو آ سيني ۾. منهنجو موت ٿئي مديني ۾، منهنجو موت ٿئي مديني ۾، منهنجا الله سائين، منهنجو عرض هي اگهائين، اها آرزو آ سيني ۾، منهنجو موت ٿئي مديني ۾. پيارا دوستو سي مخدوم صاحب عبدالرحيم رهجي ويو، جهاز روانو ٿي ويو، ماڻهو ويا حجاز مقدس وڃي منهنجا پيارا قافلو پهتو آ، سي مخدوم صاحب محمد هاشم ٺٽوي رحمت الله عليه حج جا احڪام ادا ڪري گهمي ڦري مدينة المنوره آيا، منهنجي مديني واري مير جي روضي پاڪ تي اچي سي محمد هاشم ٺٽوي هيئن جو سلام عرض ڪيو آ ته مديني واري مير فرمايو وعليڪم السلام يا محمد هاشم. ته اتي ٻيا به محمد هاشم هن چيو مون کي جواب مليو، هن چيو مون کي جواب مليو، وري پاڻ ۾ متفق ٿي وري جو سلام ڪيو ته منهنجي مديني واري مير فرمايو وعليڪم السلام محمد هاشم ٺٽي وارا. محمد هاشم تو تي منهنجو سلام هجي. سائين ڪريمن جو سلام جو جواب ڏنو، سائين کي خوشي ٿي. رات جو جڏهن پنهنجي بستر تي ليٽيا ته دل ۾ هڪڙو خيال پيدا ٿيو. ته ڪاش اڄ جيڪڏهن مخدوم عبدالرحيم مون سان گڏ هجي ها ته محبوبن مون کي سلام جو جواب ڏنو، عبدالرحيم ٻڌي ها ته عبدالرحيم کي خبر پئي ها ته مان محمد هاشم جو نبين جي سردار جي دربار ۾ ڪيترو مقام ۽ مرتبو آهي. گڏ ڪونه هو. گڏ هجي ها. هونء آئون ٻڌائيندس پر ڀروسو ڪندو. پر جي روبرو هجي ها نه پوء خبر پئي ها. او منهنجا پيارا مسلمان ڀائرو اها سوچ سائين سوچي آ اها ڳالهه ذهن ۾ آئي آ. سيد محمد هاشم ٺٽوي رحمة الله عليه ستو آ اڃا اکيون بند آهن دل سجاڳ آ. منهنجي حبيب ڪريم پنهنجو ديدار ڪرايو آ پنهنجي زيارت ڪرائي. آمنه جي لال فرمايو. محمد هاشم جيڪا تون ڳالهه سوچي رهيو آهين سوچ پنهنجي دل دماغ مان ڪڍي ڇڏ. تون چوين پيو ته اڄ توسان عبدالرحيم هجي ها ان جي سامهون تنهنجي حقيقت جو تنهنجو مقام ۽ مرتبو ظاهر ٿئي ها. اي محمد هاشم ٺٽوي توکي معلوم هئڻ کپي ته عبدالرحيم پاڻ ڪونه رڪيو آ، ان کي مان محمد ڪريم روڪيو آهي. عبدالرحيم پاڻ نه رڪيو آ، ان کي مان مصطفيٰ پاڻ منع ڪئي آ. عرض ڪي سڻ، هي ته تنهنجو مدينو آ. هتي ته ڪنهن کي به جهل پل ڪانهي. جيڪو اچي، امير به اچي، غريب به اچي، دلربا نيڪ به اچي، گنهگار به اچي، عالم به اچي، جاهل به ايندو آ، ڪنهن کي ڪا رڪاوٽ ڪانهي ڪا. منهنجا پيارا مسلمان ڀائرو، منهنجي مديني واري مير فرمايو، ها ها، محمد هاشم ٻين کي رڪاوٽ ناهي. پر عبدالرحيم کي مان منع ڪئي آ. عرض ڪئي يا رسول الله يا حبيب الله ڇا جي لا منع ڪئي اٿو؟ منهنجي مديني واري مير فرمايو، اي محمد هاشم ٺٽوي! جيئن توهان اچي اسان جي روضي پاڪ تي سلام عرض ڪيو، مان مديني واري مير توکي سلام جو جواب ڏنو، ايئن جيڪڏهن عبدالرحيم گروڙوي اڄ توسان گڏ هجي ها، اچي سلام عرض ڪري ها ته مان مديني وارو مير صرف سلام جو جواب ڪونه ڏيان ها، پر قبر مبارڪ مان ٻاهر نڪري عبدالرحيم کي ڀاڪر پايان ها. جي عبدالرحيم اچي ها. مون کي روضي شريف کان ٻاهر اچڻو پئي. اهو سائين مخدوم محمد هاشم ٺٽوي پاڻ فرمائن ٿا، ڪنهن الله واري کي مديني واري جي زيارت ٿي، پنهنجي بياض هاشمي زيارت ته سائين کي ٿي، پر الله جو ڪامل جيڪو هوندو آهي نه، ڀٽائي صاحب فرمائي ته ڍول تنهين جي ڍال هيٺاهيون هلن جي. الله جو ولي ڪڏهن به پاڻ کي ولي ڪونه چورائيندو. هو پنهنجون ڪرامتون جيڪي ان جي مٿان الله ۽ الله جي رسول جون مهربانيون هونديون آهن نه، اهو خلق کي ڪونه ٻڌائيندو. چوندو بس منهنجو مالڪ مون سان راضي آ، منهنجو محبوب مون سان راضي آ، ٻيو مون کي ڇا کپي؟ اسان جي لاڙ پٽي جو هڪڙو مشهور بزرگ آ سائين سلطان العاشقين آل نبي اولاد علي سيد سخي سائين پير زين العابدين شاهه جيلاني رحمة الله تعالٰي عليه. مديني واري جو ٻچڙو اڪثر رات جو روئندا ها. ايترو روئندا ها جو جن سائين جي زيارت ڪئي اهي ماڻهو اڄ به آهن. اهي فرمائن ٿا ته سائين کي باقاعده هيئن رخسارن تي هيئن نشان بنجي ويا ها. رسول الله جي هجر ۾ محبوبن جي محبت ۾ ايئن لڙڪ هاريندو هو. هو ڪڏهن رات جو روئندا ها، دروازو بند هوندو هو حجري جو. صبح مان پٽ پڇندا بابا رات توهان رنا به. تو چنگارو پئي ڏنو، ڪهڙي شيء اوهان کي روئاريو؟ پاڻ فرماندا، بابا هن کي ڇڏي ڏيو، توهان جو هن ۾ ڇا وڃي؟ پوء جڏهن زور رکندا هئا خليفا، پوء پاڻ ٻيو ڪونه چوندا ها، چوندا پوء اوهان کي هڪڙو مان رسول الله جو غزل ٿو ٻڌايان. بابا ٻڌاء، پوء پاڻ هيئن چوندا، پنهنجي شاعري پاڻ پڙهي ٻڌائيندا ها ته اڄ به آڌيء رات جو مون کي سهڻو سرور ياد پيو، منهنجي ننڊ نيڻن جي ڦٽي مون کي هوت هر هر ياد پيو، اڄ به آڌيء رات جو مون کي سهڻو سرور ياد پيو، منهنجي ننڊ نيڻن جي ڦٽي مون کي هوت هر هر ياد پيو، عشق ٻارڻ ماريا مون ماڳ مديني جا ساريا مون ماڳ مديني جا ساريا گهوڙا گهر ڪيئن گهاريا مون کي رات رهبر ياد پيو منهنجي ننڊ نيڻن جي. ائين ته ٿي ڪونه ٿو سگهي نه، جيڪو سائين جي لاء اڌ رات جو روئي، محبوب وري ان کي وساري ڇڏي. ائين ته ٿي ڪونه ٿو سگهي. پوء هڪڙي اها به رات آئي جو سخي سيد سائين پير زين العابدين شاهه جيلانيء کي منهنجي مديني واري مير پنهنجو ديدار ڪيو. پاڻ ڪريمن فرمايو، زينل تون پوري زندگي پاڻ کي ضعيف سڏايو ته سائين جي تمام گهڻي شاعري آ تان پڙهو ان ۾ آخر اهو ٿو ضعيف زينل کي سڏي گولو وٺو پنهنجو گڏي ضعيف جو لفظ سائين استعمال ڪرڻ تخلص هو ضعيف زينل محبوبن فرمايو زينل تون پوري زندگي پاڻ کي ضعيف سڏايو آ اڄ جيڪو گهرڻو اٿئي گهر مان مصطفيٰ توکي ڏيڻ آيو آهيان. عرض ڪيئي دلبر! مون کي تنهنجو ديدار نصيب ٿيو ته ٻيو مان توکان ڇا گهران؟ ببر فرمايو ٻيو به گهر. مون ٻانهون ٻڌي عرض ڪيئي سهڻا! مون تنهنجي شان ۾ هڪڙو غزل ٺاهيو آهي، هڪڙو ڪلام ٺاهيو آهي. ماڻهو تنهنجي عاشقن کي پڙهي ٻڌائيندا، توسان محبت ڪرڻ وارن کي پڙهي ٻڌائيندا. منهنجي دل ٿي چوي ته سڀ کان پهرين اهو ڪلام مان زينل تون محمد ڪريم کي پڙهي ٻڌايان. منهنجي دل ٿي چوي. حبيبن فرمايو، زينل ٻڌاء. سائين خواب ۾ الله جي حبيب کي ٻڌايو ته سبحان الله چو ته سائين جو ڪلام مان توکي ٻه شعر ٻڌائيندو هلان. ٻانهون ٻڌي عرض ڪي سهڻا جا ٻانهن جي ٻانهي سان حجت ڪيئن هلائي جا ٻانهن جي ٻانهي. سان حجت ڪيئن هلائي پنهل پير تو تنهنجي جتيء جوڙ ناهي جمالن جي باني سان حجت ڪيئن هلائي پنهل پير تو تنهنجي جتيء جوڙ ناهي جمالن جي معني ۽ نه ڪا حجت حيلو هلي زور زوري ڪندي ڪاندري ڇاڇري چاڳ ڇوري نه ڪا حجت حيلو هلي زور زوري ڪندي ڪاندري ڇاڇري چاڪ چوري جا در بدر دنيا ۾ آ دوست دوري ڪني ڪين لائق سان سڱ ڪيئن سڏائي جا ٻانهن جي ٻانهي سميو سومريو ڪيئن ۽ وڏي شان واريو. ٻوهارڻ ۾ ٻاٻايو ڏين پيون ٻوهاريون هيء ڪني ڪوجهي ڪاري ڪري ڪهڙيون آريون هيء ڪني ڪوجهي ڪاري ڪري ڪهڙيون آريون پنهل پات تنهنجو ڳچيء ڳل پائي. جمالن جي ٻانهي. الله مان تنهنجي ٻانهن جي ٻانهي، تنهنجي غلامن جو غلام، مان ڪهڙي حجت ڪيان. او منهنجا دوستو بزرگو منهنجي مديني واري سائين جڏهن ڀٽائي صاحب کي پنهنجو زيارت ڪرائي آ، عبداللطيف سهڻي جڏهن منهنجي حبيب جو شان ڏٺو آ، تڏهن دانهن ڪري چوڻ لڳو، مان جيهي جوت هي تب ٻانهي. ٻاروچن جي حجت هوت پنوسي مون ڪمينيا ڪئي هو جا پائن پير ۾ مان تي جتين جي اصل آريء ڄام جي پلي مان پئي هاڻي وساري ويهي جن کي جن کي ڪيئن رهان. پڙهو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. سبحان الله. دوستو! مان عرض پئي ڪيو ته سائين مخدوم صاحب محمد هاشم ٺٽوي فرمايو ته ڪنهن الله واري کي زيارت سائين کي ٿي پر پاڻ پنهنجو پاڻ کي لڪائي پاڻ فرمايو ڪنهن الله واري کي زيارت ٿي ان مديني واري سائين کان سوال ڪيو ته سهڻا! جڏهن عرس جو مهينو ايندو آهي ربيع الاول جو مهينو پوء اسان جا سنڌي مسلمان پنهنجو عرس ڪندا ڪي لنگر پچائيندا ڪي مولود پڙهندا ڪي واعظ ڪندا ڪي خير خيراتون ڪندا خوشيون ڪندا هڪ ٻئي کي مبارڪون ڏيندا ابا مبارڪ ڏبي آهي نه سائين ڏيڻ به کپي. ڏيڻ به کپي. دنيا جي تمام خوشين جي جان منهنجي مديني واري مير جو ميلاد واري خوشي آهي. جي الله جو محبوب نه اچي ها ته نه تون هجين ها نه مان هجان ها نه دنيا جو ڪو رنگ روغن هجي ها. جيئن ٻين خوشين جي مبارڪ ڏبي آ تيئن ميلاد واري کي به چوڻ کپي ته ميلاد ڪرڻ وارا توکي ميلاد ڪرڻ جي مبارڪ اٿئي هٿڙن سان ويهي اڄ خير وٺي ان گنج لٽڻ جي مبارڪ اٿئي اي واڏ اجاري جنهن جي لئي هي راڄ ڪٺي ڪئي. جنهن جي لئه اهو پنهل به تو وٽ پهچي ويو، آقا جي اچڻ جي مبارڪ ٿئي، ميلاد ڪرڻ وارا توکي ميلاد ڪرڻ جي مبارڪ ٿئي. عرض کي سڻا ميلاد ڪندا آهن مبارڪون ڏيندا آهن. هاڻي پڇڻو هي آ ته انهن جو اهو عمل توکي پسند آهي يا نه؟ تون ان ڪم سان راضي ٿيندو آهين يا نه؟ منهنجي مديني جي مير ڇا فرمايو؟ پاڻ فرمايو محمد هاشم جيڪي اسان سان راضي آهن اسان انهن سان راضي آهيون. جيڪي اسان جي اچڻ تي خوش آهن. اسان انهن سان خوش آهيون. دوستو جي ميلاد مصطفيٰ ڪرڻ سان الله جو محبوب خوش ٿي پوي ته پوء تنهنجو منهنجو ٻيڙو پار. ڇو ته رضاء دو عالم خدا چاهتي هين اور خدا.